زدالو تحستو قرمس قلقرز جيهر كغربايو ذراخي نلمعات بالزبل تيما أبس مرا أبس تخايده منسترات زركبهم لعلو سبب سلطان منقستن جنبارن استرقبل سنة سرع مغتل وانا صحفي هاقراو كونفدريشن صراحة نفاثي إرترا آتو كبر أبكي دانا بزسمعو مدري زخري بحث جنبت كبر السراح واقا هركوت الناس صراحة نفاث كمون أمل على من الزكاير زيك وارز قال صم نرث عونت معرنتن متشو كونتا سرحن زخاخر دول كم زخوانا قاليسو آتو كبر أبا سعيبو هاقراو كونفدريشن صراحة نفاثي إرترا أما وداب صراحة نفاث أما حيال دك أنستيو أما من المال من السيات بحف الشؤر ما أب أقربات مرتاوي موياون تكنيكاون سلطنتات مقلل أبركتوخ قبر كم سنحي عد معناتون صفحاتون كعبي بمحلان دما ببزبو مأكلات سلطنا كهلو تحت غلطاو صراحة الدالو كم زلو أبريهوم قال فدرشنا صراحة الزقربة آتو برهانا قبره واتبوغانو إذا علت كله أبركتو صراحة النفاذ زكر اللان زمسقان اللان كمون زقودلن كقبر زلون زقمقم اللان مخانا بمحبار بزي وفي موياوي أعداون أمرن كسمر زخل رئيس لزيلة كل ما يداوي سعر صراحة الزخاخيرو أمينستر عيون محبرة ودحنتن وانا دايركتر كفل عيو آتو والديسوس إليسا دما نايلو معمت بحتي قنبت معري ناي سرح كونتات مسالات عيون سبقاوي كبر سرح تنتاثن بمرققات أفاينتن مهازنتن مدرخ ناي زكايد ناي قال سوس إث الناس تمغرنا بدون كتب على كم زلا قليسو ناي زخر مدر ببهلاون سنة بباون مسالات دميقو نيرو أبلات قدماي زوريا هاجراوي أقلقلوت بمخنيات بحث جنبات علم لقاو مع الصراحة النثاث أبكند وذنثاث كتم أسمرا نايتسريت وفرا أكايدام أب أواج معلان تتكامنة مريت زرق تحسات بمكتاء مدرغو فتحن مقبارن عتوب كتصر المكيادن سراح أما حدار زواجش باركات صويعهم وكيل إيرنا غداو تولدن زدالو تبصاب بمكيال حدقوها أروي تحسات أواج معلان تتكامنة مريت نغقطا وكلت هزبنا كالات منقسن بكبابيون بعتوب كسرحو أما حدار زواجاش بارك أمباسادر محمود علي حوري مس وكلت هزبي أكالات منقسن جنبارن كتما بارنتو أبزو قبرو ركب صويعون بعشران شومونتن ميازي أبزو قبرو أخيب أمباسادر محمود اتعلاما بفلات كون بزي فلات أم مسرع عدلان معلان نمنبرن تكالاتن زعدل مريت زرق قولتاس بمقرام أب أواجاتن ممرحيتاتن معلان مريت زمركوس مدرخاو فتحن مقبارن عتوب قصصر نمكيادن كم زغونه بمحبار زي حقاو تكبارات نمكتا بنقحات كواسو التحساسيبهم شجر منبر أبايتي نمكلال ببوانو كفيلاو سقمتك وسادو كوان تتصنحب بفلاي عب كتماتات بارونتو تسنين أغردتن زاقيت مليئهم زي تفتحو حسرتات كم زلو مسرتاو فتحن من صادما بمنقستي زي تكبرو مربات تحيزهم مهلاوهم زي تغسه أمباسادر محمود مريت بإيدو ونن كامحاز بزي أفلطو ممحداراتن حقاو مسرحي فقادن مهنات كمون زي حقاو مشيطا مريت قوليحون كابز رأيو تحساتات مخانو بمقلاط نمرامون بودت كسراح زي كاتا دما كابزي حقاو تقبارات كوقطوبو تصويعوم تساتفتي بوغونوم تنك تحساتن أواجاتن ممرحيتاتن معلا مريت مدنو غاي عدلا مريت سلازغونا مصنعات زتو مركوسة عتوب قطصر زقبرلو عدلان هنسات آبايتن كجمر أواج مريتن زتحسو أرام سقوم تكوسدلوم حالفو زره نزي حقاوان النزة تبابع تقبارات دما كرن بمتحساب عمكو تصار زي حقاو تقبارات بعدوب كمزو صرحو عرقاقي صام عمو داتا محدارينو زوبا بارونتو عطو تسفالن باتا مس قداي مريت تتاحيزوم كاب هزب زغربو طلبات بزوحات زاقي تتكبيروم زلو دما وحدات مخانو بمحبار وهد سرحن عتوب قطصرن زطلبو مربات كتقبرو سلزخونو أب تحت وايد صفحي من محدارن ودابتات جنبارن زينطفو أكلات منقسن وكلت هزبن بنغحات كواسو تلابيهم كنا خطابة أفريقيا عنا دكنا خرجاجت ولدن كومن بتمرت نسرح بزبل تيما تمالي سلاسة ميازيا بدرجة هجرة بسمرات تذكيرهم أب منستر عنا حلف أهدو مبهالن سلطنا ناتو أمان إلجرمات سيناف زسمعو قال زخرقنا كتابة أفريقيا ذكروا لك عند مغنيات ونوي أهجرة وحبريتان قطعتاتن بمقتال نصاناتنا بكل عدم وليد زركوا هذا كان سيون كم حمامات نمكل خالن استعطات وخطابة بمجمجام كتصالنتون محاسكم زخانة جليسهم أب هجرنا 14 عينتات كتابة تعطاتي بسرعي وهاب كم زلوا زحبره أو هذا هجرة ومدوات كتابة تعطو تدرس يحدقو أب مجمرة نصنت كاب حدش حصانات 150 موت يقات أمزنبره
ኣብዚ እዋን ሸፈነ ክታበት ናብ 98 ሚእታዊት ክብ ብምባሉ መጠን ሞት ናብ 35 ከም ዝወረደ ገሊጾም ክኢላ ሕክምና ህፃናት ዶክተር ጽገሬዳ መሓር ብወገና ንፖሊስን መምርሕን ተጠቃምነት ክታበት ዝገልጽ ጽሑፍ ከምኡውን ኣገዳስነት ክታበት ሕማም ወይ ቦቢን መንሽሮ ኣፍ ክሳድ ማህፀንን ዘብርህ መግለፂ ኣቕሪባ ኣብ መወዳእታ ብምኽንያት ትቕነብ ዝተወደበ ውድድር ሓፈሻዊ ፍልጠት ንዝተዓወታ ሽልማት ተዓዲሎም ቅነ ክታበት ኣፍሪቃ 2026 ካብ 24 ክሳብ 30 ሚያዝያ ብዝተፈላለየ ንጥፈታት ተዘኪሮም ኣብ ንዑስ ዞባ ናቕፋ ንክልተ ሳምንታት ዝቐጸለ ስፖርታውን ባህላውን ቅነ ተማሃሮ ማእከላይ ደረጃ ኣብ ንዑስ ዞባ ባፅዕ ድማ ባህላውን ትምህርታውን ቅነ መንእስያት ምምሕዳራት ከባቢ ተኻይዶም ወከልቲ ኤርና ዓውድ መሐመድ ዓልን ኢብራሂም ዑመርን ከካቦቱ ዝለኣኽዎ ትሕዝቶ ኣብ ሓደ ጸብጻብ ተዋሂዱሎ ያሲን ሳልሕ ከቕርቦ እዩ ኣብ ንዑስ ዞባ ናቕፋ ስፖርታውን ባህላውን ቅነ ተማሃሮ ማእከላይ ደረጃ ንዘላቒ ትምህርታዊ ብሉጽነት ብዝብል ቴማ ካብ 23 ክሳብ 27 ሚያዝያ ተኻይዱ እቲ ቅነ ስፖርታውን ባህላውን ውድድራት ዑደት ናብ ታሪኻዊ ቦታታት ምርኢት ምህዞን ሰንዓን ሓፈሻዊ ፍልጠት ከምኡውን ታሪኽ የማናይ ግንባር ናቕፋ ኣሰራርሓን ኣተሓሕዛን ድፍዓት ናቕፋ ፍሽለት ወራራት ጸላእን መናባብሮ ተጋዳላይን ዝርከቦ መደብ ዋርሳ ዘጠቓለለ ነይሩ ሓላፊ ስነ መምህርና መምህር ዑመር መሐመድ ኣብ ዘስማዕ ቃል እቲ ቅነ ኣብ ኣካላውን ኣእምራውን ህንፀት ተምሃሮ ዘለዎ ተራ በቐሊል ዝረአ ከም ዘይኮነ ብምጥቃስ ንዓወት ናይቲ መደብ ንዝፀዓቱ ትካላትን ውልቀ ሰባትን ኣመስጊኑ ዳይሬክተር ቤት ትምህርቲ ማእከላይ ደረጃ ናቕፋ መምህር ሳልሕ ኢብራሂም ብወገኑ ንጥፈታት ባህሊ ስፖርትን ጥዕናን ተውህቦ ተምሃሮ ንምፍታሽ ሓጋዚ ስለ ዝኾነ መምህራንን ንድሌትን ተውህቦን ተምሃሮኦም ከለልዩ ከምኡውን ብታሪኾምን ባህሎምን ዝኸርዑን ዝሕበኑን ዜጋታት ንምህናፅ ልዑል ኣተክሮ ገይሮም ክነጥፉ ተላቢዩ ጊዜያዊ ሓላፊ ኣብያተ ትምህርትን ዞባ ናቕፋ መምህር ጅምዕ ባኺት ድማ ንኩሉ መዳያዊ ኣገዳስነት ናይቲ ቅነ ብምጥቃስ መምህራን ንዝገብርዎ ኣበርክቶ ሞጊሱ ኣብ መወዳእታ ኣብቲ መልክዕ ውድድር ዝተኻየደ መደባት ንዝተዓወቱ ሽልማት ተዓዲሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንዑስ ዞባ ባፅዕ ኩለን መማሕዳራት ከባቢ ዝተሳተፍኦ ባህላውን ትምህርታውን ቅነ መንእስያት መማሕዳራት ከባቢ ካብ 26 ክሳብ 29 ሚያዝያ ተቓኒዑ ኣብ መማሕዳር ከባቢ ሕርጊጎ ኣብ ዝተኻየደ መዛዘሚ ስነ ስርዓት ሓላፊ ሃማቲኤ ኣብቲ ንዑስ ዞባ መንእሰይ ዳዊት ተኽሎም እቲ ቅነ ማእተታውን ጥፈታት ዑደት ናብ ልምዓታውን ታሪኻውን ቦታታት ሰሚናራት መደባት ምልውዋጥ ተመክሮ ባህላውን ትምህርታውን ውድድራት ዘጠቓለለ ምንባሩ ገሊጹ ሓላፊ ክፍሊ ፖለቲካን ውዳበን ሃማቲኤ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መንእሰይ ሱሌይማን ዩሱፍ ብወገኑ እቲ መደባት ንባህልን ክብርታትን መሰረት ዝገበረን ንቕሓት መንእስያት ዘማእዝንን ኣብ ርእሲ ምዃኑ ብመንእስያት ስለ ዝተኻየደን ዝተኣልየን ናይ መሪሕነት ዓቕሚ ኣብ ምሕያል ዕድል ዝፈጥር መድረኽ ከም ዝኾነ ኣረጋጊጹ ዓለማዊ መዓልቲ ትልሂት ትማሊ 29 ሚያዝያ ብደረጃ ሃገርን መበል ሻምናይ ግዜ ኣብ ሲነማ ሮማ ብዝተፈላለየ ስነ ጥበባዊ መሰናዶታት ተዘኪራ ኣብቲ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ዝተረኽበሉ ናይ ዝኽሪ መደብ ትልሂት ምስ ስነሰብ ስነ ኣእምሮ ታሪክ እምነት ባህላውን ማሕበራውን ክብርታት ከምኡውን መንነት ሕብረተሰብ ጥቡቕ ምትእሳር ስለ ዘለዎ እታ ዕለት ዕዙዝ ትርጉም ከም ዘለዋ ስነ ጥበባዊ ካሕሳይ ገብሪ ህይወት ገሊጾም እቲ መደብ ብምኩራት ተላሃይቲ ከምኡውን ኣብ ትሕቲ ሃገራውያን ማሕበራት ጽሙማንን ኣእምሮኣውን ምዕባላውን ስንኩላንን ብዝእለዩ መንእስያትን ቆልዑን ዝተፈላለየ ትልሂታት ቀሪቦም ዓለማዊ መዓልቲ ትልሂት ብደረጃ ዓለም ንመበል 108 ግዜኣ ተዘኪራ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ብቕዓት ተምሃሮ ክብ ንምባል ብመልክዕ ውድድር ዝውድቦ ትምህርታዊ መደባት ጽቡቕ ውፅኢት ይርከበሎም እዚ ዝተገልጸ ብ25 ሚያዝያ ብደረጃ ዞባ መንጎ ዕዉታት ተምሃሮ 7 ንዑስ ዞባታት ፍልጠት ጠቀስ ውድድር ኣብ ዝተኻየደሉ እዩ እቲ ብቋንቋታት ትግርኛን እንግሊዝን ዝተኻየደ ውድድር ናይ መባእታን ማእከላይን ደረጃ ተምሃሮ ዝተሳተፍዎ ኮይኑ ኣብ 5 ዓውድታት ትምህርቲ ዘተኮረ እዩ ነይሩ ኣብቲ ሓለፍቲ ሚኒስትሪ ትምህርትን ወለድን ዝተሳተፍዎ ልዑል ናይ ምውድዳር መንፈስ ዝመልኦ ውድድር በብዓውዱ ንዝተዓወቱ ሽልማት ተዓዲሎም ብተመሳሳሊ ኣብ መንጎ 21 ተምሃሮ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ዝተኻየደ ቅጽበታዊ ውድድር ስእሊ ብቕዓት ተሳተፍቲ ዘጋሃደን ኣተባባዕን ምንባሩ ኣካየድቲ ገሊጾም